Aman güke selam. Aile güle gülami, şiirin haber diler mi? Aile güle gülami, şiirin haber diler mi? Ezgunladım maledine, lisan güle Ezgunladım maledine, lisan güle tembüştüne. Şavarın heja beşameya mevana da beşameya sohbet eda iro am giştin hevdu iro mijara kame taybet he me gotbu ko iro me bi taybeti jiyana malam Hamed Zvingi eme nas bukin bi ka şahsiyete ku kesayete ka çawaye saya mevane xwe mevanim iro doçent doktor Abdulhadi Timurtaş li stüdyamne heja em tib xeyrati Ser çavara da baş rahat inşallah. Başım tu gele sahibi brasti tu bename ki gele ki sabrang di peşkes di ki hudi alikari tabi. Hudi işte razı be hecem malateji ava be hudi alikari teji ve ko malam Hamed Zvingi ko le pişt khue ti tiştek neş diye le khabateka khoş derkete hole ko na u pırtukji de destemi daya tamaşa neja. Jiber ko malam Hamed Zvingi vek aynı vek sırrakiye yani تی برهم لبر خونش دیه تی چافکانی لپی خونش دیه آنجا به شخصا به کسایت آمر گشتی جیانوی که هجایم تی دسپی که دا کسایت که اوسا که دنوان مدا هبیه و توی درخست هوله از سپاسیتت کم جبوی خباتت جی دستخوشیتت کم مالاتا آوا به امی بحثا هم پرتو که جب که هم بحثا مالا محمد زوینگی جی بکن ایرو الستودیامن هنرمندک جیه استرامبیجک جیه اسماعیل اولکره İsmail çip xeyratı. Bixir selamet. Baş rahatı. Başım. İsmail tici Kürdeki je Konya Cihan Bey'i nasıl? Er, er, Anatolia Navini. Anatolia Navini. Er, Eji koç gidiyor cihati haribiye. Er. Allah. Gurbet. Televede rahatı dünyaya nasıl? Na Konya zaten. Tele Konya zaten dünyaya. Malo temel Konya az lüver rutunu ma. Le Ankara ma yani. Yani Bavette u diyatawana tel lvedere hatne Konya hatne. Tabii tabii Konya hatne dinle. Bıçakı kalitawana hatne. Tabii tabii. Yani sat sal sut sal berve. Maşallah. Hatna yani, iç Anadolu. Yani zahmet emerif ko bave mervaji le derek heremeka ko her der Türkiye de ağfın her der Türkiye de ağfın ko kurmancıya hoşi peş kısmına o teji kurmancıya hoşi bir anak diye. Des hoş malata avabe. İrem estetrala işte godari bikin inşallah. Testrana hazır kiriye. Başa malata hava ve dengi kipsa sıvık nerm ve hoş roja yekşemi. Dest hoşiyet edin. İro, evi, keke Muhammed Ali Cevi bir marabe, çip xeyret serçavar ati, biz sazda xoye, biz sazman da xoye. Tamaşavan neca, o kese konu hali me tamaş etkin, de derbari edi, emketen konu hak adını edi, indi mesajın, yiyen taybet, jumara hayaj ve hebe, müneşinin, pırsı ve de derbari mücari da hebin, malam Hamed Zvingi da hebin, ezel ben
مساجي واجي بسكرم فيسبوك وتويتر داوية عفتي خطا ما يواصل بيجي تكاري مساجي خو بيشيني 056-657-56-602 هجي من ام دس مجارة خو بكن مالا محمد زفينجي يان جي جيرا تيكو تن مالا محمد بوتيكو عوه اخافتنه زيدة كاس نزانه هر وها پشتی لکونی در کتاهولی در سال 1871 دا ت دنیای 76 دا عفو تج دنیای و جیان که کو دنوا علمی دا تصوف دا مدرسه آن دا دنوا دعوه و دوزان دا در باسته که ام بکرتاسی مال محمد زفینگی ناس بکن شخصیت که چوه یه لکو در آتی دنیای بله راستی مل محمد زفینگی وقتی که من اف برهم حاضر کردی میگه که سود خواندکار وی فقیه وی استاندن بله ایدی وقتی که من پرس جوان دکر او بخواه تف دا وقتی که مسئله ده بو مل محمد زفینگی دکتنا کلجانی ده یعنی که بحثا سیدای خواه دکن او سیدای که وقتا گوتی پشت خواه ده تو برهم نویسکی نهشتنه لبله برهم نوی همی برهم زندینه بله یعنی خو فقی و عالم سیدا خویی کرنه مزن کرنه پرورده کرنه بله بو ویه که یعنی بو که تماشاوان ما زانه بین که ملا محمد زفینگی کیه براستی یعنی در دور مدرسه و ملا عالم و هریما بوتان ده ملی دیاربکر المردینی گرک دین نیاسین لبر که دفر ندی تر ده نوی ناسین مرا محمد زفینگی لزفینگی اف زفینگ گونده که نزیک جزیری یه وی گافه گریده یه باسا و یه نفچه یه باسا و گوچو کناک یعنی گریده سرتی از بود؟ بری کشون نخب به ولایت گریده یه دهیوه بو اروها دهیوه بو بله وی گاوه گریده یه باسا نفچه باسا و یا باسا جی نفچه شرنخه بله لوی داره تی دنیای مرا محمد زفینگی سال 1876 ده بله نوت سال زیده تر عمر دیکه تمنوی هیا هزاروک به خانم داده که دیاویجی دیچه مردی که فقیه که باویوی هیا باویوی بخواه او بخواه جی ملبات ملانه یعنی گوری که کوریوی مل عبدالغفور ده بیجه حتی 24 باوا کالکی و ملانه ملا طاهره نفسه ناوی باوی؟ ناوی باوی ملا طاهره بله ملا طاهر هجه منها مثلا دناوا مدرسه انده دناوا عالم انده کسی که ام بیشین حتی 24 زانه بین مثلا نرحت جی یا راست جی برکو وقت سجره که در دخن یعنی مالباتا ملا محمد ام بیشین محمد زفینگی او بخواد تفک عالم و شیخ و مشایخن جی مالباتا که او ساتی او جی نه شیخم لی ملات ملانه لی او گوتن اکی اوسا ملا عبدالغفور دبیجی حتی 24 باوا یعنی مال بات من ملانه یعنی دبی کوتی ده نه کی یعنی ونی کار اثبات و زوره بله ام وی زارن کوج مال بات کی اهل علمیه یعنی ام وی بیجن بلکی راستر به ایدی مال محمد پشتین گی فقیه کی بافی وی لفندیکه هيا شیخ حسن دبی جن شیخ حسن فندیکی ل او دگری جام خو او خو دی دکی نو فقیه خو ده او نو مال خو ده وکه کوره کی خو بی خو دی دکی و جو جی پشتک ام بکرتی بیجن جور ده چه جزیری جزیری مدت کی دخونه جور جی منطقه هر مبوطا مدرسه کی ها یاله کی مشهور جرد بیجن مدرسه طانزه بله طانزه وی گاوه گونده که لی بله بره متروپوله کی مزن بول میروی هبون یعنی میر هبون لوی داره دخونه سیدای مدرسه طانزه جی جیرد بجن مل محمد مامه بدیع الزمان سعید نورسیه ایدی پشتر مل محمد دوگره هیزان ولات خوا و مل محمد زفینگی جی فقیه ویجه ویجی بخواره دبیز هیزانه بله مدت که لوی داره دخوینه جی ورده چه نورشینه جی نورشینه جی مدت که مدرسه نورشینه ده دخوینه جی ورد پشتر دیگه بچه بشیریه
لبشير یه مدت اکی مه رمضان و ملاتی دیگه لوی داره بزرام اکی را هفناس دبه او بری ویده ده مل ابراهیم کنعانی مل ابراهیم کنعانی او بخواج اهل فارقینه یا بلکه هم ملاتیه وایا بویره هفناس دبه و حتا اجازه دستینه لجم مل ابراهیم کنعانی دمینه یعنی مل ابراهیم کنعانی نامسلا کسی که دنا مدرسه ده و دوی حیامه ده نا مثلا امتکارن براحتی کیجا ملای کیجا سیدا لکو دریه لکیجا مدرسه مدرسه یکی باشه نا دوی سردامه ده مرف براحتی زانه لی ملا محمد کو دریه جو بشیریه بری خود ده فارقینه سردمک چه ده سروه یکی؟ یعنی براستی روی دره آنکتو ده که وسا رحا خوش هیا بلکی حالو بیجن ملا محمد مزگفتی ده مازان ده شیر کل بهش گونده کی بشیریه نه به گونه به جم راستی زلام اختیار ته مزگفته دست مز دیگری اف زلام وقتی کو دست مز دیگری روی وی رنگ وی دشمت دکوی بل محمد دست وی دیگری وی تنه مدر مزگفته ده پر داخل وی توکی او دبج توکی هر دو ناس دکن ایده او زلام اختیار کو ناس نا کی کچی چکسه دبج جهت نه اف در فقی تو هر الفلان داره الگوند سینانه ملا ابراهیم کنعانی هیا تو هر جمعی الوی داره بخوی الله الله ایدی ملا محمد جوی مرق دیکی دو بیجی از بیافی زلان بی بکیم که او چو کسا وقتی که دو چی ملا ابراهیم را هف ناس دو بی ایدی پشمان نابی حتی اجازه دستینه لجم ملا ابراهیم دمینه ملا ابراهیم کنعانی جی براستی شخصیت که وکه زحف ملاین دیتر وندا بویا که عجبا چیه خزمتاوی چیه چو کسا نای ناسین یعنی الگوری لکولینا من از نگهات ما تو آگاهی علی بلی انویز آمن ملا براهیم کنعانی علمه که گلک هجایا و گریدایی به اساب دین دین ویا جه بدعتا جه خرافا دوره و مجادله بوارن چی دکی یعنی مثلا مجادله وی به آواره گلک چی بویا به هنک طریقت صوفیان کجره در کتی دناف بدعتا دا نخ بوین بواره گلک مجادله کریا و آوان جی پیر مجادله کریا حتی او مل ابراهیم دو بیجن کسی که جبر کو شیخ حریم را یکو بدعت بواره هین مجادله دکر تو گوندی یا ندو خواستن می بیخن ملای خواه و جا لوی داره کشکی های او دبیجه ورا جمع ما مادم کسک تا نگری ورا جمع ما ایدی آغا کی دی خبر وی خبر دستانه دبیجه ما اما هف قاس پریشان بونه کو کسا سوراوی دیشه یعنی ملای ما ببنا خواهی ایدی او مل ابراهیم دیگه ری جمع خواه و مل ابراهیم لوی گوندی ایدی فقیه و مدرسه دوکی فقیه پرورده دیگه یو هجه من نها یعنی اوک افسونیه مثلا داخفن جیانا انسان جیانا مثلا جیانا متوادا انسان مثلا کسایتین گرینگ هنه ریددن بر مروا لیل دو مرو مجاره که اوسا مرو ترک بکه تمام فقی مثلا دگرن وک مدرسه هنده زورداری اکتنه که در ایلا تل باوینا بخوین چی کسا اشتنه لی ملا محمد یعنی افجی وقت اوکی که یعنی مرچو بجه تشکی بسا افسونیه که تشکی بسا تسریوی و مراق دکه دچه با ملای ابراهیم کنعانی که ملای ابراهیم کنعانی ده ملا محمد دما که مرو اوکیوی دبینه یعنی دعوین و یاجی نسخه که امزه دکه یاجی ده ده خلقه مخلصا وی بکارده یعنی ناوی وی بکارده هاو که تحصیل سرد که اف یک گلکی گرینگش برکو از باورم دجیانا ملا محمد دا یعنی ملا ابراهیم کنعانی تجی باز کرد جیه که تایبت تکره لی مت آگاهی سرتن از باور نسا هجم یعنی سر وی آگاهی تون نلی بلی وقتی تا گود مثلا لکوی در جیانا خوش بستایه ملا محمد هاو قصد منی بان, بان دورا وی در مخلصا خوحال وقتی که فتوه که دنویسی نه آنجی مکتوب که کسا که را نامه که بنویسی نه بشیه نه دبنی ده دبیجه خوادی مل کنعانی یعنی وصا خواب ملا ابراهیم کنعانی وگره دیده و مل ابراهیم کنعانی جی طبیعتی که بیدیج هیا دوست شیخ عبدالرحمن اکتپیه نقب آواد دا دوستانی که گلکی هیجا هیا
و بو الويدر الجمال ابراهيم مل محمد شيخ عبد الرحمن اقطبي وجي هاف ناس تبي ودي كان بين باندورا ويدجي بو في كي بيشتي كو مل محمد جم مل ابراهيم كان عاني دزفر اجازه خو دستيني و تي غوندي خو زفنجي والويدر دست مدرسه خو دوتي يعني مدرسه جرا بافوكالي وهايا يكو الويدر دوام ديكي لزفنج د مدرسة دفكي وبلي ملاتي ناكي يعني أفجي تشتكي أفجيلك رخنجي مثلا د برتوكي دا رخنجي جراتي نوصا يعني مثلا قندي جرات بجنية وتم الله تناي روجك بيشيو من ميجناكي تناي روجك تناي بنسحتك لما ناي جامية يعني تي جامية جي لبيشيو جمعات ميجناكي فاكي وانا أو ميجتر سدمك هي أدري مثلا ديان أم نزانن يعني ام سدم شخصيته وي بخويا يعني مال محمد خو فداي تدريسات كليه علم كليه يعني دو بيجي از تاني علم ديك از فقيا خو دي ديك مال وقت كو بشكل كي فرمي يعني چه جريدا يب دولت اي وبي چه جريدا يب گوند وبي اگر كو ملاتيه كي وساكر ويش او صدقة او زكاة او معاش خواج قندية عنج دولة استان دبيجي ويش اخي از ديكافما بن باندورا وادا لازم از وكا وابكم از وكا وابكم از بشخصيات خوفا او دبم زد بم اجاكو از وكا وانكم ويش اخي ابوارا نكارم ببورينم اي ويش اخي ابوارا خودك بوفيكي وقتكو ان بحثا شخصيته كسياتية مال محمد الزفنجي ديكن أمسي كسياتية بهفرد بينه يك مروفك جودكارة يعني رزويها يا دحلويها يا عرضويها يا جودكارية ديكي بوشك إلي دبار أخوات بيكتيني يعني زكاة وصدقة وفطر وفلام ما قبولناك أشفايا أو بخوات دي يعني قبولناك أو بخوات زكاة دي ويا ديتر شخصيته ويا مدرسة بلي فقيه خدي ديكي پرورده علم ديني و عربي ديكي و شخصيات ويا سيسي وكو ام كارن بيجن هم قازية و هم سلاحت فانة يعني قازية اهل هريمي چه برسجري كنواين طيبتي ان ديني ان جواكي چه بن تين جمع أم السرفة كسياتية وشخصيتها يكو براستيا بيجنا ما بيشيت خازم كرتي بيجم بس جريتين ديني أنجي إجفا كيكو چه بن تين جمع مال محمد چه مسلمان بن چه أهل هرمي فلا بن حمي بس جريتين خوا إجفا كي تين پیشکشی وی دیکن دوین جمعه حل بکن هجه من امی بحثاوی مسئله بکن جبر که مالا محمد زوینگی که مرو حمد پرتوکا کتل نبسان دیه هجه من همجی دی مقاله این که دبلا فکریان دوان داد بینی که او بخواه دی دعویان دا وک کسی که وک قادی لپیشه یعنی لحرم بوین آوه جی زیادتر تین ناسینه امی بحثاوی اکی بکن لپیشی اکو ام بحثاوی اکی بکن از خوازم پرتوکا دوشن دکتر عبدالهادی تیمورتاشی نشانه بدن که ما داناسینا و پرتوکی جکر اولی ما حاضر بهم و پرتوکی جی داناسینا وی جی بدن جبر که وک البوتانه وک ام بجن ماموسته ماموستهان ته زانین مالا محمد گلکی گرینگه هکا حاضر به اولی ام پرتوکی داناسینا پرتوکی ام بدن او ام برای خوب بدن نوام مجاره معلومه هجای من دوی حیام دا دوی ام بجن لوی حرمه کسی که کو بوینا وی هبو جخین ملا محمد کو وقت قادیتیت که لعدالتی ویجی ام بجن لدعوه یادرین جخینی وی نا براستی ده حرم بوتان ده و ده نف کرده به اغلبی ده جی ملا وظیفه که گلا که گرینگ ده بینه یعنی نتنه ده چنه مزگفت ده پیشیا جماعت مجد کن او روزا این خطبه دخوینن او کار و خلاص بی یعنی ملا به شکل اغلبی هم ملاتی دکن هم یعنی کار دینی کار جو صلاحت دکن هم قاضیتی دکن یعنی گل ما گل کرد طیبتی کوی هیا وقتی کو پرسکری که کی وا چیدبن
چه ادینی بن چه جواکی بن ناشنا محکمه بله بریو سابو بریو سابو یعنی نهاجی زف در وصایا پیشی دیشنا جمله دبن شریعه دبن چه دبن چون شریعت بله یعنی دبن که خود تعالی دبن مسئله ده چی گوتیه ام تخازن مصابی کن و ملاجی لغوري فقه الشافعي ولغوري قرآن والسنة كأو مسألة جوابه و چيا چالسريا و چيا غوري باصف ددن وملاد جي بشتي قوزاني قد اف حكم دينة تكس اعتراض ناكي و بشكلك بسلاحتي او برس جريك او مشكلة چالسر دبي ايدي براستي حتى درباره و مسئله ده جه حاکم اروه ایده خبر در دور اخوار دو بیجی اختیقو سحده که هرکس دیشه جمال محمد دیز وینگی و دعوی خواه پیشکشی ویده کن او چار سرده که حاکم دو بیجی خود تعالی جمال محمد گلک راضی بی تک کارو چی جمال را نهش دیا اگر که از نها دو در مفتاح دري محكمة بجرم قف بكم وهرم أستغى من أخذ مالي. يعني بذي شكل تأثير قوي الهرم هيا وتكس ناكو دعوة بكذي يعني صوجي مسألة فكي ومسألة بجه دولتي نخو وكي تتر دوي شاخيدة ملت بأغلبي دعوه خواهد برنا جملا ويجا دوه مسئله در جملا محمد باوريا جال بملا محمد جالك هبو ملا محمد زفنجي لورا ملا محمد ناد ما بن تأثيرا آغا وشيخا دا وانجي دولته دا انسانا كي جريداي بدين فبو و جتو كسي جي باكي جتو كسي ندكر و ند ترسها بلي إذا في جهات إذا ملت توجهها ويدكر وزاني بونكو أو تشبيزة أو حقية دس خوش شجاع من أمي بعصا ملا محمد الزفينجي دوام بكن تماشاهن جا أمي بعصا برتوكا دوشن دكتور عبد الهادي تيمور تشكركو لسر ملا محمد الزفينجي نفساندية أمي دانسينا و تماشا بكن دورا ديسا أمي الفيدري بمجارة خبر کتاب نویسکار عبدالحادی تیمورتاش یا بنابه پیر مدرس بولتان مولا محمد زفینگی جاری و شانخانه کنت اشکلره و حد و شاندد. نویسکار دی برهم آخودا لسر جیانا مولا محمد زفینگی دی سکینه و به طایبتی رولاوی یا جواکی درد خدش. زفینگی دی هیاما کماری دا لسر دی مدرسه انده درست داگه و گلک فقی لبر دستی وی پندنه. گلک اختلاف علمی و ین جواکی دی سا بخیراوی چاره سرد بود. همو دوزو دعوه انگل شر و پوچونین مالباتان و گنگشی اندن لسرده سی زوینگی حل بود. مدرسه اوی وک دادیه که دهات قبول کرن برسوچ و مقدوران لیور مسئله این خود چاره سرد کرد. مولا محمد نتنی مدرس بود. زوینگی جوتکار بود، مقام فتوای بود و جیرانان جیرانک بود. دناو گل دا بود، میوان پرور، مرد، میرخواس و شخصیت که بهیبند بود. جانوی گلک ساده بو و جبو گل کسی که گلک گریگ بو جبو هر مسئله دیچون جمعوی لورا او گوتنین وی وک قانون داتن قبول کرن حتا آغا و بگین هرمیشی جبو چاره سر کرن اپرسکری کن خواه سری لی مولا محمد دیدان نویسکار تیمورتاش جبو کو وی جانا میناک جهر آلیه ولی کلیم که گلک زور و زحمتی کشاندنه جبر کو دربار جانا زفینگی دا دکمان نویسکی تونه بون نویسکار به هفدیتنین رو به رو برای تلفن و میلان به ناس و دوست اقربه و خزم و بخونده کار نوی را کتیه تکیلی که و او برهما به همپا نویسیه. در کتبه دا گلک بویر، چیروک و راستیه نوی هیامه یک به یک دن اشکره کرد. پیر مدرسین بوتان مولا محمد زفینگی نویسکار عبدالحادی تیمورتاش وشانخانه کنت اشکلره Thank you.
Maşallah devine gele hoş koha. Gele spas. Des hoş bırak aziz. Şaban Eja, Mala Mehmet'e zivingiye, mehenek basa jiyana vikir, mehenek basa keseyete jiyana vikir, ku au bukhal lehremi, vek Mala eki vek qadi te nasine, sedama ve eki je heje mamuste doçent doktor Abdülhadi Timurtaşi azize pırsım, heje min malume, kese ki ko vere asta qaditiye ya ji embejin biryar bide ya ji embejin fetva bide ne hedde herkes ye yani jiber ko li derev devereka vek bejin adalete hukukaye her waha de dema komare de dema cumhuriyeti de ji Mala Mehmet Zivingi hayata vil ve serde meyda bu ev çava te ve aste yani gelek mala hene gelek li medresa duhuynin gelek malajı bisaya hanek malayın dini bıxeyrawan mesela tıkın halife binavu deng dibe gelek o nasıdike le Mala Mehmet Zivingi mütevaziye neş kese ki zikate dıstine neş kese ki alikariye dıstine çoğu teviye astı Mala Mehmet Brasti yani hatına bir ve astı lisar av perverdaya kuditiye Laura ligerek cihe giring perverde ki baş diye. Beli. De medrese de ve demede ne tane zamanı Arabi daha da perverde çıkar. Zamanı Arabi ve ki alet ekay bu. Be Arabi to fıkhı hadisi tefsiri to ne kare hilde bi. Beli. Bu ve ki de medrese de pişti ko hine Arabi baştı bu. Perverde fıkhı dediğin, tefsiri, hadisi dediğin, akaidu, kelam, mantık, ev ilmen henici dükkandı. Ve ca, vakti ku Mala Mehmet tanzı dükkandı, medrese tanzı. Ancak çoğu hizyanıca Mala Mehmet'i nursi dükkandı. Jür vakti ku hatta nursini, nursinici perverde dedi. و جور چو جمله محمد مل ابراهیم کنعانی لودر جدید و در حمید را دجی ملت وقتی کو دوز و دعوی و چیده بون دشون جم ملا
و او پرسکری کن واچ یه دینی جیواکی چاره سر دکره زیجا مرا محمد پوادای کی وسادیتیه سر وردجی راستی طیبتیه که اویج و ملای دیتر هیا کو د بطیبتی د فقه شافعی ده خواجره کی پیشته بریه سب و جبر جهویه د جواکی ده گرک ملت توجه دکه وقتی کوتین دعوی خوا پیشکش وید کن اوجی مجبور د به کو بحث بکه لیکولین بکه که عجبا د دین ده د فقه ده چاره سریا و چیه او دعوی کو تین جمع اوی مجبور دکن کو چه بکه کتاب فقه لیکولین بکه چه وال دعوت هجای من؟ مثلا ده البرمن هي فقيري هنا او كسينكو فقيري هنا بر بركو او جيب من مالله يعني بل راس يعني زي ما ويدر اف سبب كو تشاوا خو حاضر كي جبوكو قازيتيه بكي يعني الدعوه يجب وظيفه او صور ورسل مليوي افيجا وقتي كو دعوه دهات نجمه بيشي د مدرسه ده سیستم که هیا او جی وقتی که یعنی مثلا فقه هیا پشتی فقهاتی درجه هنه وقتی که فقه دیگه درجه و دیگه کتاب که ریزه که کتاب هیا تو کنن وقتی که دیگه ملجامیه لوی داره ایدی صفت که دی دستانه جیرد بیجن طالب ملی. انجی مستعد ملی. یعنی دیگه درجه که اسیستانیه بکه اگر کو تعبیر جایز به وقتی کو دعوه که دهات جم ملا محمد ملا محمد فقیه خوی طالب یعنی کو اسیستان گهات درجه اسیستانتیه کم دکره و هر دو طرف جی لجمی بود و افاده واد گرتن دناف خواندکار میده فقیه ویده یکو افاده بنویسین هبون یکو گهدار بکن هبون و جو خواه شاهده هر دو طرف ها جیه بود پیشتی که دعوه دهات افاده کرن افاده هر دو طرف ها دهات استاندن ملا محمد دو گوت فقیه خواه فلان کتب و فلان کتب بینن تانی گو فلان بحثی فکرن او بحث دفکرن اولی میزه دکرن پیشت را به هفرا بجواکی یعنی به کوم می چی دکرن او مسئله سیدا بفقیه خواه را نقاش دکر که از مسئله جواب ویا راستی آنجی چاره سریا ویا باس چیه به هف را بریار دادن قرار دادن و پیش را او قرار دنویساندن نسخه یک دادن هر طرف اکی نسخه یک دادن اوه للبرخو ندشت برخو یعنی پرسکری کما یعنی دل دخواست کو لجام خواه جی بهی لیکو او قرار بگه نما لی دی یعنی مگلت لیکو دین کر کو نسخه یکی جوا بگه دست من براستی مندید نگه هات دست من ویزا او براستی او سیستم د حکم کرنی سیستم اکی گلت نودمه یعنی ای روژی بگوی شکلی همشتم که او سانه بینه لوی داره ملا محمد هم حکم داده هم خواندکار خوشی فقیه خوشی هین دکی گو چلو چواب چه آوای محکمه بکن حکم بکن چاره سریع ده کتاب فقیه ده چواب ببینن دیگر ویجی عدد که ملا محمد هبو اگر که مثلا نوصا گرینج و زحف نه با گران با به شکل عرفی حکم داده یعنی افجی تشتاکی گلگ گرینگه چرا به حکم شکل عرفی نها اگر که تو مسئله لگوری قانونه و لگوری شریعته و لگوری که آیات و حدیث دیکوه بین چه ده تو لی میزه بکی او مسئله پیچه که دیتر گرانتر دکی بله لوقتی که لگوری عرفی به عرف راحت تره لبله بشكل كو دفي او عرف يعني بشريعتي فا ترسي في عزيز ضد بيتشي نبي بلي حتى ممكن با ملا محمد دعوي خواه بعرفي يعني لفتاني هر دو طرف
لفتانین انجی به شکلی کی جوبر کو گوت نوی گله کی معتبر بو چ گوت با ملت قبول دکر بله او توجه جی ال با وه بو بله بله هجه من از خوازم و یک جی بفهم کی جه دعوی از تر مساله تی ل انا الحرم زید دعوی ان بجن یه میراثه هنه ین زواج هنه ین ان بجن ین ولدان هنه ین زاروک هنه لفان دعوا در یان دعوین مزون جی درن مثلا وکا ان بجن دنابرا عشيرتان دنابرا دحب سياب كسانا مثلا كشتنا تيكني وان لهف جدهاني نظانم قالوا نا براستي دعوة كودشي نجم مالا بأغلبي دعوة ديني اي ديني نا هنا يعني مثلا زواج وطلاق ونكاح وميراس انجي تشتي حلال حرام يعني فتوى أو. اما اف يه ديني امكارم بيجن يعني فتوى يعني فتوى دقازن كاتشاوه شد بأف حلال عن حرامة لبل دجال فيجي بله جبر جرانية جهة ملا محمد ده حرامي ده برس كريك جواكي جي زحف دوشونا جنبي بخوا مينا يعني مسألة مينا چه مينا مسألة كشتنه مينا مسألة نيارتية مينا مسألة جن رواندنه يعني مسألة جنكي دروينن كاوي تشاراوي تشيا تشاو تشيا و او دبي سبب معلومه شر وحرب وكشتني بل جا مال محمد براستي مداخله وعيشه جانا بيكو دعوه ورنجيرا او بخوا بشتيكو سحتر مسالكي عن دعوتي لدرجه تشيبيا نقاشه كي دنا قبا دو عشيره دا دو اغا دا انجي دو شخصه دا تشيبيا بيكو دعوه وري جبوكو شهر چنبه حرب چنبه كشتن چنبه او بخوا ان بسر خوا انجي بفقيا كي دو فقيا را ام دو زلامارا دو چو مسألة حل ديك بل هجي من ها مسألة لي ديسا لباسي هروها كو مالطاها جتد جدوي ويگرتيا مالطاها بخوا دبجي دعوك هي او دحب كاس دزوجن يعني خيزكا كو كوركاك ميركاك دزوجن بحفظورة دزوجن پس که یک جوان دبیش یعنی یک جوان تگوتن دبیش یا و جعینی جدایی که و شیر خواریه ون برای هفده یعنی خوشک برای هفده یه شیرن تیم با جم ملا محمد لودر فتوات ده ملا محمد تاری با سوی مسئله کی؟ بله براستی تا که گله که یعنی زکا و اوا یعنی جهبونا ملا محمد ویده ده نشاندن يعني الجند باسا في غاز نفط شرنخة بيشو كناك لوي در زلمة ادعاء دي يعني بيجا وانا خوش كبرى بكسي كو بهفر زوجينا ادعاء دي كي بيجا وانا خوش كبرى هذا شيرن يدي افجي دبي برس جريك يعني معنى بيجي زوجينا جي معنى بيجي دبي اف زواجا وبطال ببي يعني الجوري دي رجع أفجي دجاره دجاره تينا جمال محمد مسألة جرى عز دكم بيجن فيها مسألة أفا شاهد كيا إيكو قوتي أفا أويجي بخارتين تينا جمال محمد مالا محمد جيت برصيد بيجي ما قيتا بتشافي إخوة تديتيا كو أفا شيري هفدو خاري بيجي أري من ديتيا دبي ما تديتيا دفيوي پسیرا اره چکه دیاویده به اره من دیتیه جاره که دی دو جاره دو پرسه ما تا عینن بوی شکلی دیتیه دو بجه اره من دیتیه الوی در مره محمد دو بجه شاهدیه تا نقبوله تو انسانه که فاسقی ما چه ایشی تا حیات تو دیچه تو ملت میزده که چکه خلک میزده که یعنی اگر که تا تشتکی و ساکره به افتشتکی نبریزه و گونه وی شخصی تو فاسقی شهادیت نای قبول کردن و جهر دو جنومیرا را جید بیجی هون جنومیرا هزن و پیروز بایی جوارا تا پرس کرک تونه ساعتا تو هجم یعنی براستی جارد مسئله وصا هنه جارد مثلا اوات آنکتوت اکی بیجم گونده که دی های نیزی که فن زفنگی شوی دی بیجی بله گونده شوی حتى نافي و بخوش يد بيج نا وفرت كنا خويا تعالى رحمة خوال و بك حاج رمضان الشوي و جناوي عائشة باسي هيا بيش تي تمنى كي دريش حاج رمضان عاجز دبي دعنر والحصل قوتنا طلاق دبي جيش ناخد بردي بيش رب خوشمان دبي
دبی از پشتی دچی جام کی دبی جن ولله جذب فقطه هنا و طلاق چی بوده هو نکان به هفرب مینه ولی حاصل دچی نه جام ملا محمد ملا محمد قهداری وادی که الجوری ایفادی کو آوددن الجوری فقه شافعی او جف هاتنه بردان ایدی ملا محمد دبی جن ولله هن جف هاتنه بردان چنابه کو هن به هفربن اند عینی مالی دب حاج رمضان بن سيدا نكا كاجاراتي فتواتي ببينا اما بشتي في عمري اما تشواز فقط از هذا از كارم اما كعايشه تشواكي بالكو داري بميني سيدا جد بجي بلا هر جم زاروك خو بميني فيغا في جارة عايشة كفي دوري تد بجي سيدا كال كتاب يميجاك سيدا بجي از غوري كتاب يدبج اصرار دكي سيدا كتاب يدوكي عبارة دخويني جيرا ترجمة دكي و بلوی داره عایشه دبیجی سیدا ما کتب دبیجی عایشه باسی یعنی دبیر کو شکر فتوا ببین سب وی آنای تو تی دبشتی وی اف دبی و که گوتن کی یعنی دب مسئله کی چقدر کو مسئله کی چه بی دبیجی ما کی کتب دبیجی عایشه باسی هیچی مالا دعوا به می باسته به مسئله دیسه دوام بکن لی ام هنگ وقت بیم موسیقی کیم گذاری نکن اسماعیل چه هستی که اش مرا چه البته یا کی بجی سترانا آقای من شکرایه هنی آمان شکرایه کلام محمد شیخویه محمد شیخو از وی بیم دکا کردم که مزداری کنم
عطو تا خوش به. دوی نبر ده اجی دکمیم لفیسبوک که با اویا که زندی اجی پار ورکیم او کسی که نن سر اکرانه نه معلومه او جی بیه که گلک داخواست کن که امجی داخواست و حتی که جی دستیم تا اجی پیک دینم مالاتا و با اسماعیل دست خوشیتت کن گلک سپاس تا وی جی گلک خوش کن هجه مهیدی دم تین داویا برنامه خواه ساده در حق زوینگی دا هری داویا کارن چی بجن سال 1971 جیانا خوش دست بارم ابراستی یعنی وگاو هنرمند اسماعیل استران گلک خوش گوتن صابم یعنی بلکی گلک کس دو بجن عجبا چه علاقه و بمانا محمد زوینگی هیا یعنی درباره جیانا ملا زوینگی دا استران تینه گوتن او چیه لما محمد زوینگی انسانا که طبیعی بو يعني خزائي بو صواتي جال جي بلي جالك وقتك بيناوي طنج دبوش فقيه خوالة دقوت جمرا تيروكا بيجن جمرا سترانا بيجن حتى فقيه كيوي مالا صالح الدهي أو بخوات دبيجي وقتك سيدات زاف جالا جمرا دقوت جمرا سترانا بيجن من سترانا محمد عارف الجزيري اللي خفش جالا دقوت بلي وكيف وجلت ده ما شاء الله حتى فقيه كبير ديتر هي مال عبد الله ديرشوي او جي في غاز الحياه يا خد جي راضي بالجزيريه او دبيجه سيده وصيات كرامن جو وقت كو من وفات كر ورا سر تربا من ديوان ملاي جزيري بخينا بله اذا دل دخس كو هنرمند ما قريبا قصيده كملاي جزيري جي بخينا وزا ان شاء الله وقتها كده يتر ده ان شاء الله اذا ملا محمد زفنجي براستي انسان كي يعني دجال علم اخوا دجال كو فقيه خو دي كرنا او پرورده كرنا انسان كي مير بو بلي. يعني زف جرا دچو به انسان كو كسي كو ظلم دكرن چا آغا بن چا اشقيا بن لجال دكت دراش تا تزنگا خو دچو بوار شر دكر يعني دوي وارهید از جاله کی مینا کنه. بجا وقتی آوا داوی از کارم وی بیشم نه مل محمد زفنجی وقتی کو مثلا نوی بتوکیش یعنی پیر مدرس سابو. یعنی جاله کی مدرس اوی بخواب هر وارد کردنه. ای کو پی مدرس هر امام ده داری دیتر جاله کار جمعی خواندنه. جوی پر وارد دیتنه. بجا اف کسایت لازمه ام وقتی جد اف شخصیت، اف کسایت وفاد دیکن دیچن و تنش بیر کرن ویجا لازمه ام لوا خودی در کرن که عجبا جیانا و چی بو چی تأثیر لگل کرن گل ارتباطا و علاقا و گل بهفر چی بود یعنی براستی اف ملا و خصوصا ایکو درسی دیدن نتنه ما ام بیجن ملانا و مجد دیکن و روجی دیگرن و دو بیجن ملت اف حلالا و اف حراما نه اف تانیه یعنی رولا که ویا گلک گرین دی جواکی ده هیا دست خوش ویجا ام کارم وی بیجن مثلا اف شخصیت این هنه چه گل و چه دولت لازم الوا خودی در کذی ناوی و بدنا درا مثلا چه لسیرت بن چه لجزیر بن مثلا گر ایش شخصیت هنر نوی و تخن نوی مدرسه نوی مکتبه نوی آوا نوی ملام حرف نوی تو ملا ناد نت داری هجای من دخواست یعنی هیویم جی افه در راست کو یعنی نوی یعنی وی بر همه کو خبات ت بر افتنی نمینه لکولین اندیجل سر ملام حمدی او ملای مدجی یا جنب جن کسایت شخصیت نیین گرینگ مهم کو دجیانا هرم دا جواکا کرداد جیگرتنه ورن روشه و هیویه مجهه و هیجه ممالت آوا به خودش ترازی به خودی که امانیت جینه ده آوا جی آوا به دوچند دکتر عبدالحادی تیمورتاش هیجه مساجی گره کاتبون ملت ها باران لباتمان اوی جی مساج خوشانده بو من دم نما کو از مساج گل جی بخوینم برا خسرا ما عفو کن ملت آوا به هیجه هم سر سریم سر چاوه مراد آوا جی آوا خود در کار ایرو میوانه که میدیجی ها بو اسماعیل ارکر بو اسماعیل تیجی سر چاوه سر سر را حتی دمام منزان مایه مسترانه کادیشم بیجه نزانم خودش ترازی به که امانیت تیجی نده برای که عزیز تیجی یعنی کردکی می کن لکونیه جیهان بیریه تلوی داری و تا کرمانجی خواه تجبیر نکیره دست خوشیت کم که من به تیجی بخیرات سر چاوراتی هفته ها ورد دیسان به همان ساعت ده ساعت نها ملگل هفدو بین
حیا و اینکه بین دخیر خوشی دا به سترانه که جه همی خلاص مطمئن بیالا Thank you.